زينتنا كابساتلايت تلفزيون إرسات بتاعكم كبرات خطاتلتنا نلومي 16 طري 1326 زدنا لكم زيناتات صعبوك قربي سنهم الكتال فقدامنا تعرس زينا إرترا نمنجستي إثيوبيا تخصص إساياس محوحات كم دمحيد جيرو كم زريهم تقليصو أب يمن حدش قدماي مينستر تشيمو أب دوب السودان كبيد وقع تلاعيلو ترامب إيران كمدقع قطب توعيد قريبلو بريزنت دوب كوريا نبر كأسر توسينو كبرات خطتلتنا نابزر زيناتات كنسقاقروكم دقيمنا نمكتالكم بخبرنا عدن فدرالوي بوليس إثيوبيا كاب إرترا تبقيسو عب كل الأمحارة نبزن كساقسو عدقات فانو بتقراي أبيلو استلاعك زبالو لعلي 56 شحط أعيد كم زحازة دحر مقلاصو إرترا نتي إثيوبيا زغربتو مسقار أصوار كسينة إيقاتو منيستر زينة إرترا أتو يومان قبر مسقال رويترز عبزها بحبريتا أتكسي منقس إثيوبيا كينات نمجمار كما مخنيتاز تكامل زلو بمخانو بمتقاس ملاشو هيبو بتوسخي إرترا قجتايت دلن نرأساخت كالا خلقن دلوتي عيلو إساياس ون أبقى على محلته جزاء سلفي إثيوبيا يسوقما على نزبلو تتابع علامة بمنقاف إرترا سلام كم تمرز قليت نيرو حواتون بأفنيا ودبو آتا ميكائيل أسقودم أبيلو أبزحبو ملاش أب تيبو وغان إثيوبيا زغربة كسي إيده كم زيبلو بمقلات يذكر أتزبحال زلو وشتاوت أقامات إثيوبيا نمخوالن سعرتا سممع سلام بريتوريا نمتعناقم زقبر زلو حاقنا مخانون عملكيتو عمونغو إثيوبيان إرتران مستة بتحنت كيه بحري زوباوت أتا كمون حدحدا وكسي إيد أتا أولنات أبزر رأيلو زلو وان وطرن عباي مهلاوي فلات مراحي سرعات هكدف إساياس أفريقيا حوات كم من قصقاس تقاوم عفارن ديم حيتن نبر كم من قصي كم زيريو بريزنت تقراي نبر آتو قبرو أسرات مسمع كنا زينا TPM عب زكايروك على محتد قليتو آتو قبرو أسرات بزعباتي إساياس أفريقيا عبز السومن زكايروك على محتد عملكيتو عبزهابو رئيتو إساياس مس أبي كوينو نتقراي نمد دقاق زحسبو أجندا سلزيت تخول فيو نأبي سنف نداي فرحن سسعن كبلت أريف وزلو إلو سنف نداي فرح سسع وسيخدما ولا كانت كينات أبي انت مرحو هاندا ستي كينات جن إساياس كم زنبرا ملكيتو إساياس عبز الزوبا سلام فتيرا يفلت انزبلاتو قبرو حج جن دلاي سلام مسيلي واسع كم زلو قليتو عبز وانزي وكيل قبطن سعدن كوينو يزارب كم زلو حبيرو بزي كازي اتولك أملاخي مرحي أبك على محتوتون نقطبا ودقتن ممحياش سرعاتن إرترا ملكيتو كم زي تزاربه آتو قبر قليتو آب إرترا نتنت برس بحال كم زي اللون تغيسو إساياس آب تاهاقر آب كندل معتاو السرحة وتادرو وفري كساسي مسنحو دمه نغيفو مزي آتاعيزو دمه أمريكا آب إرترا لمعتاو وفري مثل سالاي كعلن مبالا تغكليو إلو اتي إساياس نهزبي إرترا زاعتو اللو زلو مبسعاتات كتاقبرو كم زي كل زعمتا آتو قبرو بزي كانو خينات نسلام كحسب كم زي كل ميرو سبسلطان إرترا عبقود إثيوبيا إدكم عاتهم نخيب بحالو بزعباتي مسحو وحاتن فانون يكايدو اللو زبحال تمدو بوقع تزاريبهم كم زي فلطون عبريهو بسعودة عرب زدقف بريزنتا وبايتا أمرارها يمن نمينيستر قدات وزاي شايا محسن على زنداني حدش قدماي مينستر تهاجر جيرو كمز شومو منقستو معكن زينا سابا لومي عربي 10 شدشت الرحبيرا زنداني كابينة مينسترات نمقام كن متوعو بين بريك نتب بيت مخريز صدقلو سلطان بوقعي كم زركبه معكن زينا سابا ب15 شدري حبيرا يمن ابز حلفو اوارح امونغو سعود عربن حبرات امارات عربن مستفتره كبير وطري ما بقسيت مخاناي فلات ابستفلاليو كالوت قدات اب بوليتيكا كساوت إيت ندادي حيال فلليات ون أمانجو كلتين هجرات وشمت عرب تنك متفنان كوين الله كان محجي سعود عرب إمارات أب حدا كاب زخف أسب أو كلو عالم تسعب كينات حد يمن مس بإيران زرقفو حوتي زك على صوت أمرات بحبار مسرحان زكاريو إذا كم زيلون كلا شو منت منابر زلو بريزنتو أكل يمن ون بعثت عم شطري نحدا أبز وانزي أب إمارات عرب زركب دوباو تجنس علي كاب سرحو بمسقاق سعود عرب آب لعلتي وسانة ذهب أكال تهاجر زلوا ملو مقوصار عدل دي لا تركاب
እቲ ብስዑድ ዓረብ ዝድገፍ ኣካል ኣብ ዘውፅኦ ወግዓዊ ውሳኔ ኣባልነት ፋራጅ ሳልሚን ኣል ባህሳኒ ኣብ ቤት ምኽሪ ኣመራርሓ ፕሬዝደንት ክቋረጽ ተወሲኑ ኢሉ ባህሳኒ ኣብ ኢማራት ዓረብ ሕክምና ክረክብ ጸንሐ ምክትል ፕሬዝደንት ኤስቲሲ ኮይኑ ኣብ ማሕደር ናይታ ብነዳዲ ሃብታም ዝኾነት ኣውራጃ ሃድራሙት ነይሩ ኣብ መጀመርያ ናይ ዝወርሒ ኣባል ፒኤልሲ እውን ዝነበረ መራሒ ኤስቲሲ ኣይዳሩስ አል ዙበይዲ ብልዑል ክድዓት ተኸሲሱ ካብ ስርሑ ተባሪሩ ናብ ኢማራት ዓረብ ሃዲሙሎ ስዑድ ዓረብ ብ15 ጥሪ ንየመን ናይ 2 ወርሒ ደሞዝ ኣገልግሎትን ሰራሕተኛታት መንግስትን ንምኽፋል $9 ሚልዮን ከም ዝሃበት ቀዳማይ ሚኒስትር የመን ገሊጹ ኣብ መንጎ ሓይልታት ምክልኻል ህዝቢ ደቡብ ሱዳንን ተቃዋሚ ህዝባዊ ሰራዊት ሓርነት ሱዳንን ሎሚ ዓርቢ 16 ጥሪ ናይ ንግሆ ኣብ ፓጁት ሓድሽ ውግእ ተላዒሉ እዚ ድማ ኣብ ጸጥታ ናይታ ከባቢ ሓድሽ ስክፍታታት ተስዒቡ ምህላው ምርብብ ሓበሬታ ጁባ ንኣኮቦ ኤፍኤም ብምጥቃስ ዘርግሖ ጸብጻብ ኣመልኪቱ ብመሰረት እቲ ምንጪ ኣብ መላእታ ከተማ ከቢድ ተኽሲ ከም ዝተሰምዐ ሰበስልጣን እቲ ከባቢ ሓቢሮም እዚ ጸብጻብ ክሳብ ዝተሰናደኣሉ ግዜ እቲ ውግእ ገና ይቕጽል ስለ ዝነበረ ኣብ ልዕሊ ሲቪላትን ንብረትን ዝወረደ ጉድኣት ብወግዕ ኣይተረጋገጸን ነበርቲ እቲ ኩነታት እናበርትዐ ምስከደ ድማ ፍርሕን ዘይርግእነትን ስለ ዝሓደሮም ኣብ ውሽጢ ገዛ ክጸንሑ ከም ዝደረኾም ገሊጾም መራሕቲ ማሕበረሰብ ኩነታት ጸጥታ ክሳብ ዝረጋጋእ ሰላማውያን ሰባት ናብ ደገ ካብ ምንቅስቓስ ክቁጠቡ ኣተሓሳሲቦም ጠንቂ ናይቲ ግጭት ክሳብ ሕጂ ብወግዕ ኣይተገልጸን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ንዝኾነ ውጥን መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኢራን ከሰጋግሮ ንፕሬዝደንት ትራምፕ ዝሓተተ ኮይኑ ሰበስልጣን እስራኤልን ዓረብን ኢራን ሕነ ክትፈዲ ከም እትኽእል ይሰግኡ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ንፕሬዝደንት ትራምፕ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ወታደራዊ መጥቃዕትን ምፍጻም ዝዓለመ ዝኾነ ይኹን መደብ ንኻልእ ግዜ ከተሰጋግሮ ከም ዝሓተቶ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ኣሜሪካ ብ15 ጥሪ ገሊጹ ናታንያሁ ብ15 ጥሪ ምስ ትራምፕ ዘተ ከም ዘካየደን ፕሬዝደንት ኣሜሪካ ኢራን ሰልፈኛታት ምቕታል ደው ከም ዘበለትን ኣብ ቀጻሊ እውን ከም ዘይተቐትልን ካብ ኣዝዮም ኣገደስቲ ምንጭታት ብኻልእ ወገን ሓበሬታ ዝረኸብናላ መዓልቲ እያ እዚ ድማ ትራምፕ ካብቲ ንመዓልታት ክውጥኖ ዝጸንሐ መጥቃዕቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ክገብሮ ዝኽእል መጥቃዕቲ ንኽሓስበሉ ዝገብር ምልክት እዩ ይመስል ትራምፕ ነቲ ኣዘዝቱ ኣብ ዝሓለፈ መዓልታት ዘቕረቡ ወታደራዊ ኣማራጺታት ንጎኒ ከም ዘይገድፎን መጥቃዕቲ ክፍጽም ድዩ ደው ከብል ኣብቲ ትካላት ጸጥታ ኢራን ነቲ ጃምላዊ ተቃውሞታት ብዝምልከት ቀጺሎም ዝገብርዎ ከም ዝምርኮስ ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ኣሜሪካ ብ15 ጥሪ ገሊጹ እዩ ኩለን መሻርክቲ ዋሽንግተን ዝኾና ቀጠር ስዑድ ዓረብ ኦማንን ግብፅን እውን ንምምሕዳር ትራምፕ ንኢራን ከየጥቃዓ ክሓታ ከም ዝጸንሐ ሓደ በዓል ስልጣን ካብ ሓንቲ ሃገራት ወሽመጥ ዓረብ ገሊጹ ላዕለዎት ሰበስልጣናትን ሃገራት ናብ ንኣሜሪካ ክድውሉ ከም ዝጸንሑ እውን ተገሊጹ ሰበስልጣን እተን ሃገራት ኣብ ዝሓለፈ 2 መዓልታት መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኢራን ናብ ዝሰፍሐ ዘባዊ ግጭት ከምርሕ ከም ዝኽእል ንትራምፕ ኣጠንቂቖም እዮም እተን ሃገራት ዓረብ ኣሜሪካ ንኢራን ክትሃርማ እንተወሲና ንሰበስልጣን ኢራን ኣብቲ ዞባ ንዝርከባ ሃገራት ከየጥቃዓ ክነግራ ጸኒሐን እየን ይብል እቲ በዓል ስልጣን እተን 4 ሃገራት ናብ ክልቲአን ዋሽንግተንን ቴህራንን መልእኽተን ክሰዳ ከም ዝጸንሐ እቲ በዓል ስልጣን ወሲኹ ገሊጹ ኣብቲ ዞባ ዝርከቡ 2 ዲፕሎማስያታት እውን ሓያል ሃገራት ዓረብ ንምምሕዳር ትራምፕ ንኢራን ከየጥቃዓ ጸቕጢ ክገብራ ከም ዝጸንሐ ገሊጾም እዮም ፕሬዝደንት ደቡብ ኮርያ ነበር ዩን ሱክ ዮል ኣብ መወዳእታ 2024 ወታደራዊ ሕጊ ንምትግባር ብዝወሰዶ ውሳነ ካብ ዝቐረቡ 8 ክሲ ሎሚ ዓርቢ 16 ጥሪ ብዝተዋህበ ፍርዲ ን5 ዓመት ክእሰር ተፈሪዱ ከም ዘሎ ማዕከናት ዜና ፈረንሳይ 24 ሓቢሩ ቤት ፍርዲ ደቡብ ኮርያ ፕሬዝደንት ነበር ዩን ሱክ ዮል ምስ ምትግባር ወታደራዊ ሕጊ ብምስተኣሰር ገለ ክስታት ሎሚ ዓርቢ ናይ 5 ዓመት ማሰርቲ ፈሪድዎ ኣሎ እዚ ብይን ኣብ ልዕሊ ዩን ኣብ መወዳእታ 2024 ዘውፅኦ ኣዋጅን ካልእ ክስታትን ኣብ ዝተኻየደ 8 ገበናዊ ፍርዲ ናይ መጀመርታ ምዃኑ የረድእ እቲ ኣዝዩ ትርጉም ዘለዎ ክሲ ምስ ኣኽበርቲ ወታደራዊ ሕጊ ብዝተኣሰር ንዓቢ ከም ዝመርሐ እንተተረጋጊጹ ናይ ሞት ፍርዲ ክወሃቦ ከም ዝኽእል ይጠቅስ ዩን ኣብ ታሕሳስ 2024 ሓጺር እዋን ጸንሐ ወታደራዊ ሕጊ ምትእትታው ካብ ስልጣኑ ክእለ ዝጽውዕ ዓቢ ህዝባዊ ተቃውሞታት ድሕሪ ምልዓሉ ካብ ስልጣኑ ተኣልዩ ኣብ ማእሰ
ተኣሰርቲ ይርከብ ክቡራት ተኸታተልትና ሎሚ ዝበልናዮም ዜናታት እዞም ዝኸታተልኩሞም እዮም ነይሮም ንጽባሕ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናይ ንምነየልኩም